يار بک به ڏاڍي لڳي آ، هوٽل به سامهون ئي آ، کيسي ۾ ٽڪو به ناهي، ويلو به ٽارڙو آ، پيٽ ۾ اندر ڪوئا ڪرڪيٽ ٿا کيڏن. هل ڏسان متان ڪو جهان ٺهي پئي، اچ اچ. ابا هيڏو ٿا پاڻي ته پيار. آيو سائين آيو بسم الله مان صدقو وڃان. بسم الله ابا بسم الله. اي ڇٺي کان نڪري آيو آهيان يا سرمو ٽيڪا ننڍڙي ٻالان اڳ هڻيا ماما. ابا سائين اها روايت آ بابا اسان اهو هڻندا آهيون پائيندا آهيون سرمو پائڻ سنت آ توکي اها خبر هجي ئي. هائو سائين رواج آ توهان جو. ها ابا اهو نالو ڇا ٿي؟ نالو ابا جبل. جبل ڀلا کيرٿر جبل واري علائقي ۾ جو آ ڇا؟ ها ڇڏ تون نالي کي هاڻي ڇا کڻي چان. ها ٻڌاء ته اهو کائڻ پيئڻ ۾ ڇا آهي ڀلا؟ ابا قيمو آ، ڪليجي آ، دال آ، ڇولا آهي، آلو پالڪ آهن. ها ڀلا رائتو به آهي رائتو؟ رائتو سلاد هر شيء هوندي آ نه با. رائتي جا ته پئسا نه وٺندا هو نه؟ رائتو توکي فري ۾ ڏينداسين بابا سلاد جا هونء 60 روپيو آ پر تون جيڪڏهن ڪو ڀاڄي ٻاڄي کائيندين ته توکان سلاد جا پئسا به نه وٺندا. ها پوء ڀلا اهو مرغي وارو پيس آهي نه پيس مرغي وارو. ٽڪو چئو نه. ها اهو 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 کڻي اچو. اڳ ۾ رائتو ته کڻي اچو جيسين مان رائتو ته کاوان. ها ضرور. ها برابر. الله ڪري. بسم الله سائين. هاڻي ڇا کڻي چان با قيمو گوشت مرغي ٽڪو. جيڪو وڏي گهڻي آ. ها ها بڙي گهڻو ٽائيم لڳندو اڃا؟ 10 15 منٽ سائين. بس جلدي ڪر جلدي ڪر. جيڪو چئين نه بابا. قيمو کڻي آ. ها قيمو. ها قيمو کڻي. صحيح. ٽڪو ته نه ٿي نه؟ ٽڪو نه آهي صاحب. انهي ۾ ٽائيم لڳندو ئي نه چئين ٿو تڪڙ آ. جلدي ڪريو جلدي ڪريو جلدي ڪريو. اچي منهنجا بابا سائين هي قيمو. پاڻي ٻيو ڏيانء تازو؟ ها بس. بس. مزو ٿي ويو ڏاڍو ٿي ويو بک به ڏاڍي لڳي پئسا به ناهن هاڻ مسئلو اهو ٿيندو ايسر وقت ڪو نه ڪو مسئلو ٿيندو الله خير ڪيو خير ڪوئي بهانو ڪيان ٿو مان. ماني اچي بابا ماني گريبي چانهه پيندو بوتل. قرار ٿي ويا وڪيل. قرار مان ڪهڙا زور ڏنا مانء با مالش ڪئي مانء ڇا؟ ماني کاڌي پيٽ ڀرجي ويو. ها ته پوء چئو ڍؤ ٿيو نه. ڍؤ ٿيو قرار ٿي ويو. هاڻي چانهه پيندين بوتل؟ نه ڪجهه به نه بس بس. ها. پاڻي اٿو نه ڏس. ها با پاڻي گنج بسم الله. هاڻي ڪو ٽرڪ کيڏان هتان ڀڄڻ جي ڪيان نه ته هتي ته مانکي ڪٽي ماري ڇڏيندا ويا. هلو با ها نه بابا ڊرائي ٿي ماما ويو. مونکي ايڏو پيارو هيو. 480 روپيو سائين. 480 بابا. ايڏو پيارو هيو پر کان وڌ کير مان کي پيار ڪندو هيو پٽن کان به وڌ کير ابي کان وڌ کير مان پائيندو هيو ماس هڪڙو ئي مامو هيو. سائين سائين سائين. اڙي بس ته ڪر منهنجو مامو مري ويو سائين سائين لڳي پئي آ. مان چوان ٿو نه گلا جا مان ڳالهايان ٿو ڳالهايان. 2 منٽ صبر ته ڪر. مامو ڳالهائي ٿو مئل. مامو مري ويو. مان گل به وٺي ٿو اچان مان اجرڪ به وٺي ٿو اچان. ماني جا پئسا سائين ماني جا. هاڻي هن ڳالهه ته ٻڌو، منهنجو مامو مري ويو آهي، گل وٺڻا آهن، اجرڪ وٺڻو آهي، اتي وڃي پڄڻو آهي، جنازي ۾ به شريڪ ٿيڻو آهي، توکي وري مري جي پئسن جي لڳي آهي مان کي. ابا منهنجو منهنجو ڪهڙو قصور آ، الله ڪري سڄو خاندان مري پئسا ته ڏي نه. ڳالهائين ڪير ڪير ته ناهي. چريو تون اهي پئسا ماني ٿا ڏي نه، مامو مري ويو آهي فلاڻ، مري ويو ته مري ويو، هر ڪنهن کي مرڻو آهي نه. اڙي چپ ڪر اڳي اسان جو قضيو ٿي پيو آهي. پئسا ڏي اڳي قضيو ڇا جو؟ قضيو اسان جو ٿي پيو آهي. ڪهڙي آ فضيلت آ؟ الا مامو مري ويو اڙي مامو مري ويو اڙي. هيڏي ڇورا ادا هيڏي بي اڙي اڙي هيڏي ڇورا ڀري اچو ري اڙي هي بيو بيو نڪري اڙي وا ڪاڏي وي ڇورا سيٺ او با هي وي ڀڄي اي اسڪوٽر ڪڍائون ري اسڪوٽر سيٺ اسڪوٽر ڪڍي آ اسڪوٽر ويو لانتير مامو چي مري ويو اڙي موئي ته موئي هاڻي اسان کي بل هتي ڪير ڏيندو؟ سيٺ ته مان کي پادر هڻندو. مري وياسين يار وڏا ماڻهو لعنتي رهن. قضيو ٿيو ئي موئي هر ڪنهن کي مرڻو آهي ته بل ته ڏني وڃ لعنتي ره.